او جیڑھے ݙینہہ وی توں آویں میݙے کول وے، او جتی چیکڑی نہ پاتی کر ڈھول وے، تے ستے سارے جاڳ پوندے نی۔ او جیڑھے ݙینہہ وی توں آویں میݙے کول وے، او جتی چیکڑی نہ پاتی کر ڈھول وے، تے ستے سارے جاڳ پوندے نی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تو ہائی گائز، کیسے ہیں آپ لوگ؟ امید کرتا ہوں اللہ تعالیٰ کے فضل، کرم اور شکر کے ساتھ آپ لوگ ہوں گے ٹھیک ٹھاک۔ الحمدللہ میں بھی ٹھیک ٹھاک ہوں اور اللہ پاک سے دعا گو ہوں کہ ہم سب پر اللہ پاک کا فضل و کرم یوں ہی بنا رہے۔ آج بہت دنوں بعد حاضر ہوا ہوں ایک نئی ویڈیو کے ساتھ۔ آج کی ویڈیو بہت ہی دلچسپ ہونے والی ہے۔ آج ہم سارے دیسی لوگ ایک محفل جما کے بیٹھے ہوئے ہیں۔ آج ہمیں تھوڑا وقت فری ملا ہے کام سے۔ ہم سول ورک میں سارے یہ دوست کام کرتے ہیں۔ یہ سارے اپنا اپنا تعارف خود کروائیں گے۔ اور آج یہ دو جوڑی جو آپ کو نظر آ رہی ہے، یہ آج مقابلہ کریں گے۔ یہ ویسے بھائی ہیں آپس میں، اور ان کا آج دیکھیں گے مقابلہ، یہ کتنے دوہڑے ماہیے بہت زیادہ سناتے ہیں۔ تو یہ سب سے پہلے اپنا تعارف کروائیں گے۔ جی، آپ اپنا نام بتائیے۔ محمد مظہر عباس۔ حسنین عباس۔ خضر عباس۔ وحید عباس۔ اور میں پرویز حسین، آپ جانتے ہی ہیں۔ تو چلیے، آغاز کرتے ہیں اپنی محفل کا۔ تو آج حسنین بھائی، آپ کیا سنا رہے ہیں ہمیں؟ ہم قطعہ سنا رہے ہیں۔ ٹھیک ہے جی، سنائیں۔ صحیح، صحیح۔ اے مہندی رنگ چئی پئی اے۔ واہ۔ اے مہندی رنگ چئی پئی اے، تے خبر مر ونڄوں ہا، تیݙی آس بچئی پئی اے۔ ہائے، ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ کوئی چڑیاں ٻولدیاں تے ہس کے چئی ودے ہیں، بدنامیاں ڈھول دیاں۔ واہ، جی، واہ، جی، واہ، جی، کیا بات ہے۔ ایک دفعہ۔ کوئی چڑیاں ٻولدیاں تے ہس کے چئی ودے ہیں، بدنامیاں ڈھول دیاں۔ ہائے، جی، جی۔ واہ۔ اے نوید عباس دے فرمائش دے قطعہ، ساݙا ملیر اے، بھائی ہے۔ اچھا، عرض سئیں، عرض۔ اے اُݙدے پڳ ویندے۔ جی۔ اے اُݙدے پڳ ویندے، حسن تاں رب ݙیندے، بندے پچھوں کیوں؟ کوئی پکھا ہوا ݙیوے تے گلے کراں سڄݨاں دے، شالا قبر نہ جا ݙیوے۔ واہ، واہ جی، واہ جی، واہ۔ جی، جی، جی۔ اے مرچاں پہاڑ دیاں تے جگر جو خوناں دے، چوٹاں لڳیاں یار۔ ہائے، ہائے، ہائے۔ امب ڈھٹھے لڑیاں توں تے عاشق نہیں ݙردے، تیݙے مٹھیاں تڑیاں۔ ہائے، واہ، واہ۔ اے کالر چولے دے۔ واہ۔ اے کالر چولے دے تے ٻڈھڑے ہو ڳئے، چیتے بھلدے نی ڈھولے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ امب ڈھٹھا تے تباہ تھی ڳئے تے سڄݨاں دی مونجھ کولوں رنگ کالا سیاہ۔ ہائے، کیا بات ہے، واہ، کیا بات ہے۔ او سانولا من بھانولا، تیکوں ڳالھ کرے نہ کھڑ تے۔ واہ، کیا بات۔ او جیڑھے چاٹ سینے وچ ماریا وی، او چاٹ ݙکھے نہ کھڑ تے۔ کیا بات، کیا۔ اے ہجر توں ہاں ماندا تے پارل کیا آکھسن، تیں یار کوں نہیں آندا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ چان ریڑھی دے پار جو یار آوݨے، تہوں دیدے ٻیڑی دے۔ واہ، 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 واہ۔ ہک دفعہ ولا، ہک دفعہ ولا۔ میکوں چان ریڑھی دے پار جو یار آوݨے، تہوں دیدے ٻیڑی دے۔ ہائے، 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 ہائے۔ اے اور مظہر دے ناں دا قطعہ فرمائش کیتی۔ جی، جی، جی۔ چا پستول بھر گولیاں دا۔ ہائے، ہائے۔ چا پستول بھر گولیاں دا، میݙے سینے تے ٹھا پھا لا ݙے۔ اوئے ہوئے، اوئے ہوئے، کیا بات۔ اوہ کہ اے حسنین غریب دی لاش ای، جا کفن پوا، جا بھا لا ݙے۔ واہ، واہ، واہ۔ ݙاتری ݙندی ڳئی اے تے جیندے نال اساں لایاں، اوندی شادی اڳے تھی ڳئی اے۔ واہ، واہ بھائی، واہ۔ اے کانا تر ڳیا ہے تے جیندے نال پیار کیتے، او نک تے لڑ ڳیا ہے۔ کوئی پکا ہوا ݙیوے تے گلے کراں سڄݨاں نوں، قبر نہ جا ݙیوے۔ جیندی خاطر در در رل ڳئے، جیندی خاطر در در رل ڳئے، کملے دیوانے ہل ڳئے، اڄاں او ناراض اے، اڄاں او ناراض اے۔ اساں خود وک ڳئے نہ گھر رہے، نہ اݙݨ دے قابل پر رہے، اساں حکم منیندے ہر رہے، اڄاں او ناراض اے، اڄاں او ناراض اے۔ جیندے کنگݨ ہاسے ٻانہیں دے، انہاں چھوڑیا وچ تنہائی تے، سینے ٻال کے بھاہ بݨ بھائیندے، اڄاں او ناراض اے، اڄاں او ناراض اے۔ اساں خود وک ڳئے نہ گھر رہے، اساں خود وک ڳئے نہ گھر رہے، نہ اݙݨ دے قابل پر رہے، اساں حکم منیندے ہر رہے، اڄاں او ناراض اے، اڄاں او ناراض اے۔